ذہنی مریض چیا گوشنت و ذہنی مریض کجام انسان ءَ گوشنت؟ مرچی منی گپانی وجہ ءَ ناگمان بلوچ ہنچو ذہنی مریض جوڑ بیتگ۔ ناگمان مانا منی بازار ءِ بل و زرگل ءِ منڈکیں کچک ءِ مانا یکیں۔ کچک ءَ کہ وقتی ہڑکہ ءَ گیت نا، کچک ہر کس ءَ را راشیت، ہر کس ءَ دپ جنت، ہر کس ءَ ورگ ءِ کوشش کنت۔ نی اے بیچارگ منی گپاں چہ ہنچو ذہنی مریض جوڑ بیتگ، ہرچ سہب چہ واب ءَ پاد کیت، یک ویڈیو الما وتی یوٹیوب ءَ ایر کن، انور غلام ءِ خلاف ءَ پروپیگنڈا کنگ ءَ۔ اے ایشی ءِ مریدانی مکاری و چالاکی و چابلوسی و پروپیگنڈا کنگ دیریں کہ شروع بیتگاں، بلے نی اے پدراں وت ظاہراں دیما آیگایاں۔ شہ دیر اے کار بندات کتگ۔ باز برا ما واجہ حیر بیار مری ءِ عکسانی سرا لائک داتگ، یک کمنٹس کتگ کہ واجہ سلامت باتے۔ ایشاں دمانا وتی کمنٹسانی توکا برے برے وتی سنگتانی دیوان ہمے پروپیگنڈا و مکاری کتگاں کہ انور غلام حیر بیار مردمے۔ اگاں ما واجہ براہمدگ بگٹی ءِ عکسے سرا لائک کتگ یا کمنٹس داتگ کہ واجہ تو سلامت باتے، ایشاں منا اودا ہور کتگ گوں۔ اگاں ما واجہ اختر مینگل ءِ یا کہ ہدایت الرحمان ءِ عکسانی سرا لائکے جتگ، کمنٹسے کتگ یا پوسٹے کتگ، اے واجہ منا اختر مینگل ءِ ہم مردم کتگ، اے واجہ منا ہدایت الرحمان ءِ ہم مردم کتگ۔ یعنی کہ ما ہر جاگہ کہ یک عکسے سرا کمنٹس بکناں یا کہ بگشاں کہ واجہ تو سلامت باتے بحیثیت بلوچ، اے مردمانی لاپ درد کنگا شروع کنت۔ اے منا روچے یک مردمے گوما ہور کننت، روچے یک مردمے پارٹی ءِ ترجمان یا کہ آئی ءِ ہمراہ کننت۔ بیچارگ نی وت نزان کہ من کجام پروپیگنڈا یا بکناں، کجام مانجائی و چالاکیا بکناں، کجام وڑا مردماں بگوشاں، کجام وڑا انور غلام ءِ خلافا پروپیگنڈا بکناں کہ انور غلام ملایانی ترجمان ہے، انور غلام ملایانی حمایتی ہے، انور غلام پلانی حمایتی ہے، انور غلام چوش کن، انور غلام آ کن۔ انور غلام کردار ہوں راج دیما ہے و ناگمان کردار ہوں راج دیما ہے۔ فیصلہ کنوک راج ہیں۔ تو تئی مرید نہ ہاں بابلو۔ بلے منی واجہ نی قوم سرپدیں، بلوچ سرپدیں، زانت تئی ڈولیں مکار و چالاکاں کہ بلوچانی نام گپتگ، بلوچانی شہیدانی نام گپتگ، گریبانی نام گپتگ، یورپا شتگے، نی تو نزانے۔ یک انور غلام یا کہ تئی دیما اوشتاتگ و تچکیں گپے جتگے، ترا یک ذہنی مریضے جوڑ کتگ۔ ایشی ءَ چہ زانگ بی کہ تو چنچو ڈپریشن توکا ئے، تو چنچو تکلیف ءَ سر سر جنگا ئے کہ ادا یکے چو ہمت نہ کو، یکے منی دیما نہ اوشتات کہ میر ناگمان بلوچ کہ یک بکواسے کنگیں، آئی دیما بوشتی، آئی مکن بکن۔ بلے اے بیچارگیں انور غلام سیدھا سادہ تچکیں، چہ غیر کچرائیں سیاست ءَ چہ پاک، صرف بلوچ ءِ حمایت ءَ کن، بزگ ءِ حمایت ءَ کن، راست ءِ حمایت ءَ کن۔ ایشی ءَ انچو ہمت چتو بیتا کہ میر ءِ پس واجہ میر ناگمان ءِ دیما بوشتی تو بوشی کہ تو ردے۔ نی تو ہنچو ڈپریشن توکا شتگے، ہنچو گنوکی کنگا ئے، چو ہڑکی ئیں کچک ءِ پیما روچے پوسٹے کنے۔ مرچی کہ نوکیں پوسٹے کتگی کہ انور غلام پاکستان پرستیں ملانی ترجمان ہے، راست راست، دروگ دروگ۔ ہر روچ تو یک پوسٹے بکن، ہر روچ تو یک ویڈیو جوڑ بکن، بلے اے گپا من ناگمان کہ انور غلام ءَ ترا ذہنی مریض جوڑ کتا، تو ڈپریشن توکا شتگے۔ تئی مانا مئے بازار ءِ بل و زرگل ءِ منڈک مانا یکیں۔ ہر کسا دپ جاں، ہر کسا گندی راشیتیں، بلے انور غلام تئی دیما اوشتاتگ، یاد بدار۔ ہرچ منافقے گا، ہرچ مکارے گا، ہرچ تئی پیمیں وتگڑیں زانتکار و وتا سیاسی جہدکار کنوکانی خلافا اوشتاتگ، شمارا دروگ بندگا نیلی، پرچا کہ اے 80 ءِ دور نہ ایں، 2023۔ یاد بدارت، وتگڑیں دانشور و زانتکار و سیاسی جہدکاراں۔ سلامت بات، زندگ بات انور غلام، دنگا ترمپانی اور سریں، آگے آگے دیکھو ہوتا ہے کیا۔ بلے بیچ